Салам алейкум, дустани азиз. Суббахайр. Сахар катимо селе тербо шир кирифте. Шир апхим. Ме паза мемоном ша, ми банка да обратно мерезам ша. Халде мемоном ша, чан руз гуем дар ковша. Ай ми мегире мехрем. Гуем як кафта да дубора, агар шават, агар дарав тамом ша, дубор мегирем, агар ки... Вай. Ока, истифода набарем шир. Па куда кон нахран, я бор, амин, я автода, як селетер мераса. Намихай. Ми пазм я монки, вайрон нашава, иста, шире домашняй. Ми пазм ша, ми иста, болош, каймок меша. Намихай, алхазима, амхе, шире холиш, он ми кашам, куда кора, гарма, как хран. Вай, кати. Руган, кати, руган, ми андозум, руган и зарт. Гарма, как хран, сар, кати, убат. Кантар озык мекаданиума. Насип када буша, бад озык мекнем. Як намуд озыки осонакай, ай простой, ай чизой простой ай. На шир дар коре, на тхум дар коре, на джирго тичи дар коре не стай байда. Ругану орды холи кати мешава. Ози насип буша, куда кора лайкнам, чоешу набытым. Бад, вай мекнем. Бад насип буша. Озы катай ормекене, иншалла. Дыхтару энджа дама, чизой бары озык чиздар курай. Тайор кадагим, орд, руган, разрыхитил. Ови шир гарм, ови гарм гейм. Дадруни ови гарм, як ды кошык шакар, он дыхтагим, як кошык намак. Калон, кошкой калон кати. Вай када омухта када мондагим, аралашкада. Джеда ози орда мебезим. Дата михали сетка чакати, дата пурпур ма орд гирифтам. Чан кайки барой ойлатон тайор мекадани бошен, нагалас кнен мешава. Ама кайки вақти ки вай мекнен. Ругана мерезен орда, орд, амин ордтон боят писоч нишава, да, ругана хали эконом накнен, хшрумия. Озе хамаша мефамоном хшрутар. Да орд я кошек разрехитил кош мекнем. Арлаш мекнем хшру. Ана михел арлаш мекнем бат ругана андохта. Ругани семечкара ме андозем як 10 грамм. Я сад панджо до сад грамм бинен, чан катай ур меканин. Амин гуем хамирыш, оз нишом етим, ма боя чхел шава, амин орд. Даст кати хшру аралаш меканин, даст да вапше на даст другани меша, на ичи хшру вай мешава, да, хали песочни мюя ордыш. Нам хел боя бюя, ранги вай от брион хайку ам хали. Нам хел боя орд ам хел ругани бюя, гуем вайш песочни шава. Ако ови тайор кадаги муна мерезема, хамира мешуре. Немхе боят хамир, боят немхе шава, орда ова ки андохтен, арлаш мекнен, джам мешава хдыш дарау, осо накай дасна намечас, баягон вай намешава, агар ки оутон бисио тар омад, кам тар хич габни орд кушкнен бад охирда. Харакат кнен, ови бисио рибад нарезен. Ма 600 грамм орд, овря, ов андохтам 600 грамм, да 750 грамм вай. Орд, 200 грамм руган, 150-180 грамм, бафикрым, руган дохтым. На глаз дохтым, неки примерно, ами хай, я медуну ки ами хай. Бат 600 грамм ов андохтагиум. Шмо бо чан хай ки мекнен, бару ойляхтуна, на глаз бинен хай, тайур кнен. Ай хамма гуем, озыки осонак, экономни. Агар да хона на боша мақсад, ё ки я хел вақту меша, ё тхым на мемона хона да, нам хемелу и мак боет бьет, дам гирфтаг я 10-15 минут, ак ма вай мекнум. Кугула-кугула шон мекнум, бад трептарош да и хели вайш мендозум. Тиор кайку ам хели да, гыл шон меандозуму, и каша гыл меандозум, и кайдигаша ам хе кугула-кугула мепазум.
در خونه یخی وقت می شود که تخم نمی یو مغز تموم می شود، تخم یو که شیر تموم می شود یا جرغو تموم می شود. بعد این همی وریانت استفاده می بریم، اگر تخم و شیر همه چی باشه دیگه خیلیش هم میکنم. من میکشوه با شیر میکنم، یخی وقت با جرغو تم میکنم، گویم که فیر کتی همه چیز کتی کدگیم ای همه گویم بجتی وریان بجت نی وریانتش ای همه آسانش این همی های همین ارد باشه روغن باشه شید میکنم با مزه خوش رو از میبینیم با چی خیل میشوه. این همی تیورکه در خیلی گلش میاندازیم، روغن هموندم اینجا پختن اثر میکنیم و ایا چه اینوش پختن میگیرم من وایوش کوگولا میکنم. ما یک دفعه دیگه هم تیور کدگی بودم نکی نشون ندادم ما چخیل تیور کدن ما. بعد چند کس پرسید اوزقا وای کنین ریسیپ چه و بعد بو پچینی کدگی هم زیوزچکا حال نصیب کده باشه شتاتیف گرفتگی هم گویم وای خونه ای وای طرف شتاتیف سوز کدگی هم گرفتگی هم نیستم راسیگا چون سوز کدگی هم شتاتیف مده خونه ای تو میننگی مونده ای اونجا داده چه مونده ای روزی 23 هم نصیب باشه ما یافکا میرم بلنیسا و پیشی براچم. بعد همونجا میگیرم میوم همه چیزوی که وای ای ریسپتوی که اصانک ای ما پسته اینی تیور میکنم چیزوی که گویم شما دا محقول ریسپتوش ما حتما برای شما همه شخص رو نشان میتیم میفهمونم نه یک گویم یکم پورتیاش تیور شد ما گرفتم شوهرم دا کافی کدم از میبرم شونو ویو خورده استن ما ویوشا تیور میکنم اینه بینین چه خیل خوش رو اومده ای ملوی ما کی ریز اونا کی بامزه اومده ای اینه کافی کپچینه تیور کدم شوهرم دا اوزوغ کتی کنی خوران چشن ما وای میکنم. ما دیگروشا تیور کدم میگیرم دیگروشا کوگولا کدگیم نه اینجا همیخه میپازم شونه اگر که مخبرش کنیم روست خیلی بپزیم شه کم کک جوست میوه با فکری ما ای همه ده خوبی نمی آیده کگولا کده پختانه یو که اونمو تیور کده اونم تیور کده گل اندختان اونم این دو وریانت نو ده معقول تره نبینین نشم خوش رو اومد کو و ککی خوش رو میاده خیلی اگر که مخپرش کنی سخت وایش کنی سمرت میوید با فکری ما اینه میخی خایدخ دارو اینجا یه هوا مونه گفتم نشان تیم شما دادخ دارو اینه بینین چه خیل افتو با که خوش رو دینا شاو بعدی عبید بعدی که ای اونجا اومدیم گویم ای لیس ای تماشو اومدیم جولا بورید کم تر برف چزد خدورا شکر که پگا سهرش ده اینا افتابی خوش رو کده این درخت هایی که گفتم میزنیم درخت های لیشنی یا درخت های لیشنی نبدین درخت های اولی چه بدین همش اینم یا این قینجه های ما وای کدیم علف هاش از زدیم علف ها سر دادیم اولی نصیب باشد وای هاش زمین شا پوبیل کدن در کار خوش رو کدن در کار نمیخه اینجا هزموی زپاسی ما شوهرم همش مایده کدن موندن هزی نصیب باشد در ورده جو بجو کدن در کار میدرورم نصیب کده باشه مو جا شوهری ما رفتسته کار داشتیان کمتر یک تا خونه گفتم توجیک هسته امجا همسویمون یک تا توجیک یک دو کچه اوسنه همون رفت اومد دارنده هم شوهر میروان میان یکی ما خانه میرم کدکوی مایده کتی را هویا بینین چه خیلوی های هم موزی کارانتینه گفته خونه داشتگی هم قرار یکم چی نشوه گفته راستی گفت خونه یکم کس نمیریم بریم خود ما یکم جو پرگولکا یکم طرفی لیسه یکم جو میریم ده یکم جو خشروش باشه اگر رنگ وایده پنگی تک نمیریم تو کوره همونه خشرو کنن وای شوه لوی چل نشوه برای کودکو کتی یا جو میری اگر راه قوغ نباشه ایوس هم مجاشون پری لوی میویا خشلوق همیش بزی بای همون ده اینم خیلی ما کم تر وای پرتفتگیم مستوه پرتفتگیم وای کتی بگه ده چی میگن؟ جبریش میگن لیل نبوتیو خشتومانم آوردگی بدن ای توجیکستانم آوردگی بدن ام وای کتی موش کتی ارلاش کده گویم یک پیولا موش یک پیولا وای اندخته ششتا اندختم
رنگی ماستوا کردم وای شو انداختم هم خی نپخت است وای موش بر وقت پختگی های و جواری آه نپزده سخت های ای جوشیدن هم خی شیراولو چودم موند وای سخت بوده راست وای دفعه نمیدونم کم تر تستر پخته ما گفتم اکه بار بار یمی موش میپزه نیکی نپخته اولی هم جوشده استوده اولی خی میرم کنی میبینم چی خیلشی دگی های وای پخته نپخته های ای بار وقتی کدگی بدم گفتم خیلی تو بگه ها وای شوا پخته است یکم ساعت دا میپخته کس نیکی یک ساعت گذشت نپخته یک ساعت دا توش نوای نمیپخته نیکی با مزه های رسویو خچه تو قوای جوشوندن در کور بعد وای کدن در کور خوش کدن در کور دا با فکری ما نمی خیلی نمی را هوی منا بینین چی خیل بزیب اسوال تکو میکنن گفتن نمی دونم گرمش دستایو درکی کارگرو نیست ای اسوال میکدگیو نیست اکه اسوال نیو شیبیل میریزن شیبیلوی کی وای راه دبت کو انام خیلی شیبیل میریزن نه او خوتی گفتگیم دخترو نکنیت تا گفتی هم وای اوکی پختای نیکی بسیو شیراش برومده ما دایم خیلی او خودو قمقل نیست ای میفورم اکی اوی او خود صوف بیویده این خیلی خیره نایو این ابنین اوش چه خیلی اومده ای برای که بسیاری بار جوشید حد زیاد جوشید یک نیم ساعت گده تا یک ساعت 40 منوت جوشیده گیه او قد پخته گیه همش خوش روی نیکی شیروش بسیاری بار برامده گیه نمیخی خواه خواه بمزه شیده گی بود سم گلاونی مزهش معقول شید بمزه های نیکی ویدش کم ترمده نفورید این دفعه خواهیخ عدل نخچه می جوشونم باید خوش میکنم او خود در نصیب کده باشه خواهی دختروی خوش رو همه تون در رحمت برای تماشا برای دستگیری امروز بلوگ ما با آخر می رسونم خیلی گپ زدم خیلی پرگپی کردم در شهری غریب مسافری خیرات که هستین شمورم قطعی شمو پدیلیت سمیکنم روزوما چه خیلی میگذره با شما یکم چی می نویسین زی قیمه همه برای همونده همه تون در رحمت همه مونده غریبیه می دونم همه زیغ می شین ما هم زیغ می شم نمی کنال اک شدم که کم تر هم وطنم کتی صحبت کنم دگونه شویم بسیاریو تا بسیار نغز می بینم بسیاری بعد عدد کدگیم همه تون نغز می بینم خیلی هم وطنوی عزیز تو ویدیوهای آینده خدا همه ما و شما نگهبان باشه.